صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی پشا موزی گروپ کی من لے ہر یوزوان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی پشا موزی گروپ راشه د گروپ می تماشا وکړه دا نظمیه کلام دی پډیره مینه سره شاموزی گروپ صدر نیاز خان او د گروپ ټول ممبرانو ته پډیره مینه ډالۍ کیږي خصوصي فرمایش کړی دی محترم صدر نیاز خان بیړ د لاهور نه ورسره نور ملګری دی قریش خان او نواب خان د دیول نه حاجی محمد د سعودي عرب نه بختان د اولاد نه شاهد الله او عبدالرحمن د بیړ نه لیکوال د فخر شنګ لپار شاعر کمتاج خاطر بینوال په आवाज د جمیل فانی د نظم نمبر دی 7385 د ہوم سټوډیو پروډکشن سوات لخوا وړاندې کیږي د رابطي نمبر یاد لرئ 0346 9414 470 د خاطر د رابطي نمبر دی 0315 4748 699 پشا موزی گروپ کی من لے ہر یوزوان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی نر غیرتی تل پنی اسخان کوننگونا یارا دہر غریب سراد کڑی او امدادونا یارا ملگری ټول د تکو مونږ سلامونه یارا په هر غریب مظلوم د ګوره احسان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی پشا موزی گروپ کی من لے ہر یوزوان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی شاہد اللہ منائب صدر او زلی دل گورا بل نواب خان چیرمین زمونگا او زڑا گٹل گورا وائس چیرمین نصیب اللہ ہر چالی دل گورا نواب قاری مو خزانچی مردی میدان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی پشا موزی گروپ کی من لے ہر یوزوان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی یدا اولاد بختن پا گروپا کی خیڈ مین منما بلد کالیا انور پا گروپا کی اخپل پین منما والقریش خاند دیولا کل ایڈمین ستایما بلخ ایڈمین دیول عبدالرحمن دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی پشا موزی گروپ کی من لے ہر یوزوان دے صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی صدر مونی اسخان دے پبیر شانگ لوسیگی گل معروف خان اڈمی نئی ندشم جار کنا سمیڈ میں نستا سرا کوٹول پیار کنا دائڈ میں نان زما دا گروپ دی ټول خمار
مار کنا هر یو ایڈمین پا مادخ پلا زان گران دے صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی پا شاموزی گروپ کی من لے ہر یو زوان دے صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی دقا ملگری پا دی گروپا کی ازماری دی کنا ہر یو خدمت ترسیدلی دا شا ظلمی دی کنا خاطر ستایلی شاعری کی نر سڑی دی کنا ہر یو خدمت تا حکم تاجا پا میدان دے صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی پا شاموزی گروپ کی من لے ہر یو زوان دے صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی صدر مونی اس خان دے پا بیر شانگ لوسیگی شاموزی گروپ کی دی نرانا پا صدارت کی دنیاس خانا واللہ دی تلری ودانا ملگری ستوری داسمانا پا ہر میدان جگی شملی آبادی وینا توری بانڈ باندے اسیگی شہزاد علی پانم یادیگی او گولا در سید مینا ہیریگی نو او صدر نیاز خان قربانی گنو گولا در سید پسرگی کلی جون کوینا حاجی محمد مسافر کی د سعودی عرب پا مزدوری کی اور راضی دے گروپ تا خوشحالی کی نو خاطر ستایل شاعری کی نو گروپ کی زلیگی پنیاس خان کوم ننگونا گل حمد شامی دے منالے گل خان میں ہم زڑگے گٹالے گروپی زمونگ زلی دلے ورطا ہر سوک دے زوری دلے نو پیڑ میں نانو یہ سپیشل سلام کاؤما اولاد کی دیر میں قدر دانا ہم پا دیول کی میارانا اور آتا دی اسی دا غازیانا او پخر پی تلکم نیاز خانا زمونگا گروپ بنور پا دوی راوڑی رنگونا شاہد اللہ بل نواب خانا نصیب اللہ را باندگرانا او قاری نواب دیوی ودانا سنگا بہیر کم بختانا ولو دی پا قابلیت زور کوما پکی دا ٹاپ ٹولیٹ میں نانا من مازگ والمعروف خانا پکی انور بالقریش خانا او دا بیڑ ستایم عبدالرحمانا سمی ایڈمین بدخوڑ سنگا ہیروما شاموزی گروپ دوی زلوالے یہ پا گروپونو ماخ کی کڑے او مالی زڑ مودام گٹلے ہر یو ممبر نیاز خان من لینو نور بالی کم پی حکم تاج ورل نظمنا
شاموزی گروپ ته دی ډالۍ وی د ښکلي اشعار شاموزی گروپ ته دی ډالۍ وی د ښکلي اشعار دی حکیم تاج په خون لیکلی جمیل ویلی مازیدار دی حکیم تاج په خون لیکلی جمیل ویلی مازیدار